السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، منی واجہ جوڑ وش برابر ہے؟ شکر ہے واجہ، مشکی دوا ہستے؟ جی، ہستے، لوگا برے گو۔ اجا واجہ تو چے گوشے، من مشکاں ہمدا تئی دکان ءَ بیاراں، داریں لوگے براں گوں۔ ما واجہ انچے گپے جا تو دار کنگے، تو بیا توکا من گونڈے کارے ہستے گوں تو۔ واجہ محمد ترا دپ نمری نی تو جندا مجا شر رہے۔ منے واجہ، منے۔ منند واجہ، منے واجہ، اوشتا۔ منے، تو منے، تو منے چو دل نہ بے۔ واجہ من روگی۔ گپے جا بلے تو زار کو ہمیں گپے سرا۔ ہاں۔ زار مکن نا۔ ہاں، واجہ بارے گپا بگائے۔ تو چی بارے دگہ چی لوٹے بارے تو دگہ عالم بدے۔ ما واجہ انچو ہمیں مشکی دوا جستا اتکاں۔ ہاں۔ ما انچیں گپے جا۔ ہاں۔ ترا دن کاری چیزی منی کی، ہاں؟ منا کاری ہستے، آؤ۔ بارے بوشی واجہ۔ منا گونڈے کاری گون تو ہستا۔ ہاں۔ بارے ہمیں لاٹری بارے مارا سرپدی بدے۔ ہاں، بلے، بلے، سنگتاں، مئے 20 فروری ءَ لاٹری بیگا ایں اور مئے دکان ادا ہستیں گڑی چوک ءَ۔ اے صابر آئس کریم والا ءِ دکان دیم پہ دیما ایں، کلاتک اسٹاپ ایں اور دکان نام چی بو؟ عبدالحفیظ گفٹ سینٹر۔ عبدالحفیظ گفٹ سینٹر مئے دکان، مئے جندے ادا شمارا ہر چوڑیں کریم رسی، کریم شمارا گوری کریم توکا ہما جنین کریم اصلی رسی۔ تو یبریں بجنے اسپیت اگہ نہ بتے نا، تو پدا تری بیا، پدا بزوری، پدا تو انچو اشیں گوری کریم۔ گوری کریم ہمیشہ۔ یک نمبر گوری کریم ادا رسی اور باقی دیگہ سامان کہ ہرچی ہستن لیڈیز ادا درو ادا موجود ہیں۔ اے بزاں مئے جند دکان ہیں اور مئے بوکے و ہمیں دکان ایریں لاٹری ہے۔ اللہ ادا بیا ٹکٹ بزورے بازار توکا ہیں اور صابر آئس کریم والا ہے دیم پہ دیما عبدالرزاق گفٹ سینٹر اور کلاتک اسٹاپ آئیں مئے دکان جند دکان ہیں۔ سلامت بات۔